السلام علیکم سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے منڈے تے میں محمد راشد۔ اڄ دی ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں جلدی جلدی کر سبسکرائب۔ تاں اڄ جیڑھا تہاکوں میں ݙسیندا پیاں کہ اساں اڄ آئے ودے ہاسے گھاہ کرݨ، تے ساݙی ریڑھی تھی ڳئی پنچر، اساں ہݨ ودے ہیں ٹردے۔ اتنی سنڄ ہے تے ݙیکھو، ساری تے انہوں سنڄ ہے تے ݙیکھو، چیک کرو۔ نہ کوئی آبادی ہے، نہ کجھ۔ اساں اتھاں ودے ہیں ہݨ بھڄدے ٹردے ݙیکھݨ آئے جے ڄݨا میرا بھرا میرا ودے تھیا ریڑھی چڑھائی، تے جیڑھا اے والا ٹائر نا تہاکوں میں ݙکھاواں بھڄ کے۔ ایں تے ݙیکھو، اے جیڑھا ٹائر ہے نا، ایں سائیڈ والا ہے، اے ٹائر پنچر تھی ڳیا ہے۔ ہݨ گݙوں شودی مسے ٹردا ودے، چیک کرو۔ اڳے گݙوں اتنی سپیڈ جائے، اتنی سپیڈ، 5 منٹ اچ تک پڄیسی۔ ہݨ اساں ٻہوں پریشان تھئے ودے پئے، اساں گھر تئیں کیویں ویسوں؟ ساݙا گھر اصل ڈھیر سارا سفر ہے۔ نہ اساں ہݨ پیسے کیتے ودے ہیں، کیونکہ اساں دھمی نال گھاہ تے آئے ہاسے، تے نہ کوئی پیسے چائی ودے ہاسے، نہ کجھ ہے۔ تاں ہݨ اساں ویندے پئے، اگر کہیں کوں آہدے ہیں اساں کوں ہوا بھر ݙیو، اگر بھر ݙیندے تاں ٹھیک ہے، نہیں تاں بابا توں مجبوری ہے، ٹردے ویسوں۔ چیک کرو، گݙوں شودا ذلیل تھیا ودا ہے، بھرا میرے نال ذلیل تھیا ودا ہے، چیک کرو۔ عذاب ہݨ ٹردے ودے ہیں، ودے اللہ بھائی ودے تے ان تے چیک کرو۔ اے نہ کوئی پیسے کیتے ودے، نہ کجھ، ٻٹوا شٹوا گھر بھڳا ہے۔ ہمیں اساں بکھے دھمی نال ٹر پئے ہوں لے، ہݨ بکھ کول اساں ٹر ہی نہ سڳدے۔ خیر، ساݙی ویڈیو لڳدی، کمنٹ ضرور ݙسا کرو۔ شکریہ۔